جاوید حیات ما ہر ٹائم واناں، جاوید حیات سیاسی نبشتانک ہم ہستاں، مردمانی مردمگری گوادر ءِ یا یک مستریں مسئلہ جاوید حیات ءِ کرا منشیات ءِ، نشہ ءِ۔ اے چون جاوید حیات ءَ کجا چہ دیتا، کجا گون کپتا؟ او اے بھی کسان، سمجھ ہما کسانی درد ءِ۔ جی۔ ہما یکدم تو بگر یک گونڈوے۔ اولی رندا وتی پتا پجا کاری، سمجھ، انچیں یک کیفیتے کہ یک چکے نوک سمجھ دننگا گوکو کنگا ایں۔ آ اولی رندا وتی پتا پجا کاری، منی پتیں، پت نشہ کنگا ایں، ہیروئن کشگا ایں۔ سمجھ، ہمے عمرا چے اے منشیات ءِ معاملہ ءَ گوں، اے آس ءَ گوں استیں بندوکاں۔ او اے آس من ءَ سوچگا ایں بھی۔ کہ اے گوشگ لوٹے چون یا نہ گوشے مسئلہ نہ، اے کئیں مردم مطلب؟ ایشی منی کماش نا، کماش جندا، آؤ، منی ما سمجھا، ما وتی پت کے ہمے روچا کہ پجار تئی منی پتیں نا۔ جی ہاں۔ نشہ کنگا بیتا۔ پدا ہمے روچ ءَ منی پت کہ وفات کن، ہاں۔ ما یک مالکوری ءِ دروازگ ءِ دپ ءَ اوشتاتگاں نشہ گرگ ءِ واسطہ، پت ءَ وت اتک نہ کتا۔ پت ءِ واسطہ؟ آہو، تو شتگ؟ پت انچو مریض بیتا، پت ءَ وت قدم جت نہ کتا۔ جی ہاں۔ نی من شتگاں سمجھ ہمے مالکور ءِ لوگ ءِ دپ ءَ انچو لائن بیتگاں۔ نشہ زرتا اتکگاں، پت بے دنیا چہ شتا۔